سلام سلام فتواتن كبرانن أمن العلم تركو نيشان علي بيتساب فبسالهم هو سلامكم بزحترف في اللي دقع بيتو ويمعري انكو عدما نوشان علي بسلام مزاخم نيلو معندي فيديز خوون كعا كم تلمد على تاو شرفي بسألي معلاقا ويكعا بحاولا كندين هون نزبل حابيرنا كريناس كعبيدي في الزامن ختكتاتلو بأخرتي عدم نشان علي حدش تزخونكم سبسكرايب نبارازخونكم كعا لايك شير እናግበርኩም ንኽተበረታትዑኒ ብትሕትና ይላዎ ላይክ ሸር ንትገብሩ ከዓ ካብ ልቢ እናመስገንኩ እየ ማለት እዩ እምበር ከስሎማዓንቲ ዓርቢ ታሕሳስ 10 ወይ ከዓኒ ዲሰምበር 19 ዝርዝር ሃገራት ከምና ኣሜሪካ ዶላር ዩሮ ስዊስ ፍራንክ ኣውስትራልያ ዶላር ካናዳ ዶላር ቻይና ዩዋን باوند سترلينج كناي كويدينا يونايتد عرب أمريكا درهم سعودي عرب ريال أومان ريال جوردان بحرين إسرائيل شكل وزت هزبولينا كالرئيس هناي زانحي سناي مكتتال لايك شير سبسكرايب مقارجو مكي يدرسعو حاولا حزوين بتعمينا وسخي زركا برقز كامنيتو مال لو ما عندي نشتيز ترقاقعيو يخون دا أمبر حفشاو كالرأخلو بتعميزو السخ زلونا بمجمريا نريو أمريكا دولار يتخون أمريكا دولار بناي إثيوبيا نقد بانكي 251 قرش الناتبي 60 سنتيمن كشرف كلو 100 دولار 15 شحن 160 يمزلو مالتيو دولار بناي وقاقن بانكي 250 كلتن قرش الناتبي 7 سنتيمن كشرف كلو 100 دولار 15 شحن كلتن 170 يمزلو مالتيو دولار بناي إثيوبيا بلاك ماركيت ويكعا بحوالا 284 قرش ناتبي 3 سنتيمن كشرف كلو 100 دولار 18 شحن 430 يمزلو مالتيو قصيرنا نريو يورو يكون يورو بناي إثيوبيا نقد بانكي 276 قرش ناتبي 51 سنتيمن كشرف كلو 100 يورو 17 شحن 651 قرشن يمزلو مالتيو يورو بناي وقاقن بانكي 280 قرشن ناتبي 0.5 سنتيمن كشرف كلو 100 يورو 18 شحن 5 قرشن يمزلو مالتيو يورو بناي إثيوبيا بلاك ماركيت ويكعا بحوارا 315 قرشن ناتبي 0.8 سنتيمن كشرف كلو 100 يورو 21 شحن 508 يمزلو مالتيو كثيرنا نريو ناي سويس فرانك يكون ناي سويس فرانك بناي إثيوبيا نقد بانك ناي سويس فرانك بناي إثيوبيا نقد بانكي 284 قرش ناتبي 69 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 18 شحن 469 قرش يمزلو ناي سويس فرانك بناي وقاقن بانكي 291 قرش ناتبي 25 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 19 شحن 125 قرش يمزلو ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركيت ويكعا بحوالا 331 قرش ناتبي 9 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 13 شحن 109 يمزلو مالتيو قصيرنا نريو ناي كندا دولار يتخون ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 107 قرش ناتب 16 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 10 شحن 716 قرش يمزلو ناي كندا دولار بناي وقاقن بانكي 110 قرش ناتبي 86 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 11 شحن 86 قرشن يمزلو ناي كندا دولار بناي إثيوبيا بلاك ماركيت ويكعا بحوالا 233 قرش ناتبي 7 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 10 شحن 307 يمزلو مالتيو قصيرنا نريو ناي أستراليا دولار يكون ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي 98 قرش ناتبي 9 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 9,809 يمزلو مالتيو ناي أستراليا دولار بناي وقاقن بانكي 100 قرش ناتبي 86 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 10,86 قرشن يمزلو مالتيو ناي أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركيت ويكعا بحوالا 221 قرش ناتبي 86 سنتيمن كشرف كلو 100 أستراليا دولار 12 شحن 181 قرشن يمزلو مالتيو
ቀፂልና እንሪኦ ናይ ቻይና ዩሃን ይትኸውን ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 21 ቅርሽን ነጥቢ 05 ሳንቲምን ክስረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2105 ይመጽእ ኣሎ። ናይ ቻይና ዩሃን ብናይ ወጋገን ባንኪ 21 ቅርሽን ነጥቢ 64 ሳንቲምን ክስረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2164 ቅርሽን ይመጽእ ኣሎ ማለት እዩ። ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 26 ቅርሽን ነጥቢ 16 ሳንቲምን ክስረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2616 ቅርሽን ይመጽእ ኣሎ ማለት እዩ። ቀፂልና እንሪኦ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ክኸውን ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 198 ቅርሽን ነጥቢ 35 ሳንቲምን ክስረፍ ከሎ 100 ፓውንድ 19835 ቅርሽን ይመጽእ ኣሎ ማለት እዩ። ፓውንድ ብናይ ወጋገን ባንኪ 204 ቅርሽን ነጥቢ 80 ሳንቲምን ክስረፍ ከሎ 100 ፓውንድ 20480 ይመጽእ ኣሎ ማለት እዩ። ፓውንድ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 246 ቅርሽን ነጥቢ 60 ሳንቲምን ክስረፍ ከሎ 100 ፓውንድ ስተርሊንግ 24660 ይመጽእ ኣሎ ማለት እዩ። ቀፂልና እንሪኦ እስካብ ሕዚ ክሪኦ ጽናሕና ናይ ኣውሮፓ ሃገራት ይመስል ነይሩ። ቀፂልና ንሪኦ ከዓኒ ናይ ዓረብ ሃገራት ክኸውን ቅድምና ናይ ዓረብ ሃገር ምስጋርና ላይክ ሸር ምግባርኩም ኣረጋግጹ። ካብ ናይ ዓረብ ሃገር ኣቐዲምና ንሪኦ እታ ብዓለምና ኣብ ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ብኽባር እተሽርፍ ናይ ኩዌት ዲናር እዩ ክኸውን። ሓደ ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 484 ቅርሽን ነጥቢ 80 ሳንቲምን ክስረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 48480 ይመጽእ ኣሎ። ናይ ኩዌት ዲናር ብናይ ኦሮሚያ ባንኪ ናይ ኩዌት ዲናር ብናይ ኦሮሚያ ባንኪ 495 ቅርሽን ነጥቢ 495 ሳንቲም ክሽየጥ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 40,095 ቅርሽን ይመጽእ ኣሎ። ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 600 ቅርሽን ነጥቢ 70 ሳንቲምን ክስረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 60,070 ቅርሽን ይመጽእ ኣሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 41 ቅርሽን ነጥቢ 26 ሳንቲምን ክስረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 41,026 ቅርሽን ይመጽእ ኣሎ። ናይ ዱባይ ድርሃም ብናይ ኦሮሚያ ባንኪ 44 ቅርሽን ነጥቢ 10 ሳንቲምን ክስረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 44,010 ቅርሽን ይመጽእ ኣሎ ማለት እዩ። ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 50 ቅርሽን ነጥቢ 20 ሳንቲምን ክስረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 50,010 ቅርሽን ይመጽእ ኣሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ክኸውን ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 40 ቅርሽን ነጥቢ 41 ሳንቲምን ክስረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 40,041 ቅርሽን ይመጽእ ኣሎ። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኣዋሽ ባንኪ 43 ቅርሽን ነጥቢ 29 ሳንቲምን ክስረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 43,029 ቅርሽን ይመጽእ ኣሎ ማለት እዩ። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 49 ቅርሽን ነጥቢ 15 ሳንቲምን ክስረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 49,015 ቅርሽን ይመጽእ ኣሎ ማለት እዩ። እንግዲህ ክብራት ኣሕዋተይ ያው 50 ቅርሺ ንኽኣቱ 85 ሳንቲም እዩ ዝቐረዩ ዘሎ ብጣዕሚ ወሲኹን እዩ ናብ ስዑዲ ዓረብ ትርከቡ ንስንስኻትኩም ክንደይ ትሕውልዎ ኣለኹም ንስንስኻትኩም ሓበሬታ ተወሃቡ ክንደዚ ብክንደዚ ኣብዚ ንሕውል ኣለና ኢልኩም ሓሳብ ሪኢቶኹም ኣብ ኮሜንት ጻሓፉ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ከዓኒ ናይ ኦማን ሪያል ክኸውን ናይ ኦማን ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 479 ቅርሽን ነጥቢ 60 ሳንቲምን ክስረፍ ከሎ 100 ናይ ኦማን ሪያል 47,960 ይመጽእ ኣሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ጆርዳን ዲናር ክኸውን ናይ ጆርዳን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት 260 ቅርሽን ነጥቢ 12 ሳንቲምን ክስረፍ ከሎ 100 ናይ ጆርዳን ዲናር
26,000 10 قرشين يمزلو قصيلنا نريو ناي بحرين دينار يكون ناي بحرين دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالي 489 قرشين ناتوي 10 سنتيم شرف كلو 100 ناي بحرين دينار 48,920 يمزلو مالتيو قصيلنا نريو ناي إسرائيل شقل يكون ناي إسرائيل شقل بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالي 58 قرشين ناتوي 21 سنتيمتر كشرف كلو 100 إسرائيل شقل 5,821 قرشين يمزلو مالتيو نايلو معنتي زنبرة علتاو شرفي تحساس 10 ويكعا ديسمبر 19 كم تمثل نيرو انقلي كبرات حواتي نسخاتكم كاكندي حاولكم ما نزولومو أقومين تحساب ليزاهم عمود اللي حابشاوكن كرأخلو شرف بتعمي زوس خزلو نازك لكم كلخو عبدك تركو حواتي نجزيو عبتي بيامسيكم منهم تحزيز قورو هنكم عبيشكم تتحزوو عباك زلخ عني زخوان زي بلاشو زخصوكم قوام نجر مجزايو أبز عدزي كل بقى أنها نهاريو أيكون عندو منهم بقى تعنا غازيو سخاسي دولار يا وسي خانت تبهايلو تم نجاريتات فليدهم بعلم زوس خلو كنتاتي زولو مالسيو إننا نقعبيت وي معري بتعمي سفتوكم من زخوركم سسنايو باي مرتي من جمع قالتي وتي كما أرويللا هدقويتاي سيون دنجل مريم يهوت نخخلا مسايكوني بقني كمتي بقران ايو زهرا ما يتسألوتكي نابيتي يوحس قلفيو